نورۋېگىيەدىكى خىتايغا قارشى كۈچلەر نورۋېگىيە ھۆكۈمىتىگە شىكايەت خېتى ئەۋەتكەن ۋە خىتايغا قارشى ئوچۇق ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن. نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ 9-فېۋرال بەرگەن مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، نورۋېگىيە بىلەن خىتاي تەرەپ ئوتتۇرىسىدا ئەركىن سودا كېلىشىمى ئىمزالىنىش ھارپىسىدا، نورۋېگىيەدىكى ھاكىمىيەت بېشىدا بولغان ھەرقايسى پارتىيەلەرگە تەۋە سەككىز ياشلار پارتىيەسىنىڭ قوللىشى، تۆت كومىتېت ۋە ئىككى تەشكىلاتىنىڭ ئىمزا قويۇشى بىلەن جەمئىي 14 ئورگان نورۋېگىيە ھۆكۈمىتى ئۈستىدىن شىكايەت قىلىپ، خىتاي بىلەن بولىدىغان ئەركىن سودا كېلىشىمىنى بىكار قىلىشنى تەلەپ قىلغان. شۇنىڭ بىلەن بىرگە، نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتى، نورۋېگىيە تىبەت كومىتېتى، نورۋېگىيە خوڭكوڭ كومىتېتى ۋە نورۋېگىيە تەيۋەن دوستلۇق جەمئىيىتى قاتارلىق تۆت تەشكىلات بىرلىشىپ بۈگۈن تور ئارقىلىق خىتايغا قارشى ئوچۇق ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن. خەتتە نورۋېگىيە خىتاي ئوتتۇرىسىدىكى ئەركىن سودا كېلىشىمىنى بىكار قىلىش، ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتىنى نورماللاشتۇرۇشنى ئەمەلدىن قالدۇرۇش، كىشىلىك ھوقۇقنى ئىقتىسادىي مەنپەئەتنىڭ ئالدىغا قويۇش قاتارلىق ئۈچ تۈرلۈك تەلەپلەر ئوتتۇرىغا قويۇلغان. خىتاي ھۆكۈمىتى 11-فېۋرال كۈنى ئەنگلىيە رادىيو تېلېۋىزىيە ئىدارىسى BBCنىڭ بىر يۈرۈش ئاتالمىش ساختا مەلۇماتلارنى تارقاتقانلىقىنى ئىلگىرى سۈرۈپ، ئۇنىڭ خىتايدا تارقىتىش قىلىشىنى چەكلىگەنلىكىنى جاكارلىدى. دۇنيادىكى نوپۇزلۇق ئاخبارات ئورگىنى بولغان BBC يېقىندا لاگېر شاھىتلىرىنىڭ گۇۋاھلىرىغا ئاساسەن، ئۇيغۇر ئاياللىرىنىڭ لاگېرلاردا سىستېمىلىق ھالدا باسقۇنچىلىق ۋە خورلاشقا ئۇچراۋاتقانلىقى ھەققىدە خەۋەر تارقىتىپ، زور خەلقئارالىق ئىنكاس قوزغىغانىدى. خىتاي دۆلەتلىك رادىيو تېلېۋىزىيە ئىدارىسى باياناتىدا مۇنداق دېگەن: BBCنىڭ دۇنيا خەۋەرلىرى قانىلى خىتايغا مۇناسىۋەتلىك خەۋەرلىرىدە رادىيو تېلېۋىزىيە باشقۇرۇش ۋە چەت ئەل سۈنئىي ھەمراھ تېلېۋىزىيە قاناللىرىنى باشقۇرۇش بەلگىلىمىلىرىدىكى خەۋەرلەر چوقۇم توغرا ۋە بىتەرەپ بولۇشى كېرەكلىكىدەك بەلگىلىمىگە ئېغىر دەرىجىدە خىلاپلىق قىلغانلىقى بايقالدى. بۇ خەۋەرلەر خىتاينىڭ دۆلەت مەنپەئەتى ۋە مىللىي ئىتتىپاقلىقىغا بۇزغۇنچىلىق قىلدى. BBC دۇنيا خەۋەرلىرىنىڭ خىتاي زېمىنىدا تارقىتىشنى داۋاملاشتۇرۇشىغا يول قويۇلمايدۇ. خىتاي رادىيو تېلېۋىزىيە ئىدارىسى بۇ قانالنىڭ يېڭى يىللىق تارقىتىش ئىلتىماسىنى قوبۇل قىلمايدۇ، دېگەن. ئىستانبۇلدىن كېلىپ، ئەنقەرەدىكى خىتاي ئەلچىخانىسى ئالدىدا تىنچ ئۇسۇلدا نارازىلىق پائالىيىتى ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر ياشلىرى ئەنقەرەدىكى بىر مېھمانخانىغا چۈشكەن بولۇپ، 10-فېۋرال كۈنى بۇ مېھمانخانا تۈرك ساقچىلىرى تەرىپىدىن قورشاۋغا ئېلىندى ۋە پائالىيەتچىلەرنىڭ مېھمانخانىدىن ئايرىلىشى پۈتۈنلەي چەكلەندى. مەزكۇر پائالىيەتكە قاتنىشىش ئۈچۈن كونيا ۋە ئىستانبۇلدىن كەلگەن لاگېر قۇربانلىرى يېقىنلىرى تۈرك ساقچىلىرى تەرىپىدىن تۇتۇلۇپ، ئۆزلىرىنىڭ تۇرۇشلۇق شەھەرلەرگە مەجبۇرىي قايتۇرۇۋېتىلىشىگە باشلىدى. ئىستانبۇلدا بولسا ئۇيغۇرلارنىڭ خىتاي كونسۇلخانىسىغا يېقىنلىشىشى چەكلەنگەن بولسىمۇ، لېكىن ئۇيغۇرلار يېقىن ئەتراپتا پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرماقتا. ئامېرىكىدىكى دۇنياغا داڭلىق IPVM ناملىق سىن كۆزىتىش ۋە ئانالىز شىركىتى 9-فېۋرال قىسقا فىلىم ئېلان قىلىپ، خىتايدىكى ئەڭ چوڭ كۆزىتىش كامېراسى ئىشلەپچىقارغۇچى داخۇا شىركىتى تەتقىق قىلىپ ياساپ چىققان كۆزىتىش كامېراسىدىكى ئۇيغۇر ئاگاھلاندۇرۇش سىستېمىسىنىڭ ئۇيغۇرلارغا قانداق ئېنىقلىما بەرگەنلىكى ۋە سىستېمىنىڭ ساقچىغا سىگنال ئەۋەتىدىغانلىقى تەپسىلىي بايان قىلىندى. بۇ فىلىم قويۇلغاندىن كېيىن، خىتاينىڭ كۆزىتىش ئاپپاراتى ئىشلەپچىقارغۇچى شىركەتلەرنىڭ خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قاتناشقانلىقى يەنە بىر قېتىم ئاشكارىلاندى. داخۇا قاتارلىق خىتاي تېخنىكا شىركەتلىرىنىڭ ئامېرىكا ياكى باشقا دۆلەتلەر بازىرىغا ئېكسپورت قىلغان مەھسۇلاتلىرىدا ئۇيغۇر ئاگاھلاندۇرۇشى سىستېمىسىنىڭ بار-يوقلۇقى تېخى نامەلۇم بولسىمۇ، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بۇنىڭدىن ئەنسىرەيدىغانلىقىنى بايان قىلدى. ئامېرىكا ھۆكۈمىتى بىرمىدىكى ھەربىي سىياسىي ئۆزگىرىشكە رەھبەرلىك قىلغان گېنېراللار ۋە باشقا ئەمەلدارلارنى جازا تىزىملىكىگە كىرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. ئاقساراينىڭ يازما باياناتىدا، بىرمىدا يۈز بەرگەن سىياسىي ئۆزگىرىش سەۋەبىدىن بىر قىسىم ئارمىيە رەھبەرلىرى ۋە ئەمەلدارلىرىغا يۈرگۈزۈلگەن جازا ئورتاقلىشىلدى. باياناتتا جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بىرمىدا دېموكراتىيەنىڭ قايتا ئورنىتىلىشىدا داۋاملىق چىڭ تۇرىدىغانلىقىنى ۋە بۇ دۆلەتتىكى سىياسىي ئۆزگىرىشنىڭ ھېچقانداق شەكىلدە قوبۇل قىلىنمايدىغانلىقىنى تەكىتلىدى. باياناتقا قارىغاندا، بايدېن ھۆكۈمىتى جازا تىزىملىكىگە جەمئىي 10 ئىسىم قويغان. بۇنىڭ ئىچىدە بىرمىنىڭ باش شتاب باشلىقى مىڭ ئاڭ خلايىڭ ۋە سىياسىي ئۆزگىرىشكە رەھبەرلىك قىلغان مۇئاۋىن باشلىقى سوۋىن قاتارلىقلار بار.